À votre avis, وعلاش ما بديتش directement avec les patrons, le traçage des patrons ولا الفصالة directement sur tissu. Non, ما نحبش هذيك la méthode. Je suis contre. حبيت ندير un travail professionnel. حبيت ندير un vrai programme d'un étudiant en mode. سلام البنات، ان شاء الله راكم ملاح. قبل ما نبدا لو سوجي تاع اليوم حبيت نقول لكم ميرسي على لي كومونتير والتفاعل اللي لقيتو. مالغري لا شين جديده لقيت تفاعل عليها، وهذا لازم تعرفوا بلي هذا سا مدون انفي دو دوني بلوس. نمد وقت اكثر لهاد لا شين. نبداو ديريكتومون. كاين بنات يسقسوني مكتا نبداو لي باترون. لي باترون ساهلين، لازم تفهموا قبل كالك ديتاي على لي باترون. مكتاش نسحقوهم ولا سافو دير ان باترون ولا واش كاين فيهم ولا كيف نديروا لهم التحويلات لي ترانسفورماسيون. هادو كاع لي ديتاي لازم تعرفوهم قبل ما نبداو لي باترون. ماشي حتى نبداو باش نبدا نفهم هاد لي شوز. لاشين درتها بو لي ديبيتونت. تبدا معايا من زيرو، خاطش كاين دي في بالك ما عندهمش لي موين، بالك ما يقدروش يتعلموا، بالك ما كاش وين يتعلموا تما عندهم. سي بور لي ديبيتونت، كاع اللي ما تعرف والو على لو موديليزم ولا لي باترون ولا لا كوتور. دوكا نبداو بلي باترون. عندنا ان باترون دو باز وعندنا ان باتروناج. ان باترون دو باز عندنا un coursage de base, une jupe de base, un pantalon de base, une manche de base. Ok, هادو لازم يكونوا عندي كي نبدا. انا حابه نولي مصممه ازياء، نبدا هادو 4 لازم يكونوا عندي، ولازم نخير لا ميثود avec laquelle je trace mes patrons. دوكا هذيك لا ميثود عليا انا اللي خيرتها، نتوما لازم تتبعوا معايا. دوكا شاك وحده فيكم تشد ان كريون ان بوك نوت صغير باش تكتب عليه دي بوين. باغ اكزومبل كيما هذا ان بوك نوت تكتبي عليه لي نوت ولا لي بوين جدد اللي تعلمتيهم اليوم. اوكي، باش يبانوا الشاطرين. دوكا واش نبداو بلي باترون دو باز. Un patron de base, c'est quoi un patron de base? C'est le corps moulé. زعما عندي شفت ان بونطالون حبيت نديرو، ما نروحش نطراشيه ديريكت على لو تيسو. جو سوي كونتر هذيك لا تكنيك، sauf après des années d'expérience باش تولي تراسي ديريكتومون على لو تيسو. pour l'instant لازم تراسي على un papier باش تروحي تديه تراسيه sur le tissu. نبداو باغ اكزومبل عندي ان بونطالون عجبني حبيت نديرو. الحاجه الاولى اللي نديرها جو تراس ان باترون دو باز. هذا تصغير تاع ان بونطالون دو باز. هذا لو دوفون، هذا لو دو. هذا لازم يكون عندي. عندنا دوكا واش كاين فيه ان بونطالون دو باز. كاين فيه دي بانس، هادو لا كتشوفوا فيهم هنا avec l'axe et les deux côtés هادو. هادي une pince، هادي تاني une pince. من بعد حنوريهم sur le tissu. دوكا لازم تفهموا واش كاين في البونطالون هذا. كاين l'enfourchure ولا la fourche de devant، la fourche de dos. دوكا واش تروماركيو هنا، هذا ان devant، هذا ان dos. l'enfourchure دو تجي كبيره على l'enfourchure devant. حبيت ان بونطالون كسا سوا كاري با ديف سليم تيوب، لي بونطالون كاع لي كاينين لازم الديبار تاعي يكون منا. صافي هذا un patron de base pour le pantalon. Ça fait un départ d'un pantalon.
هذا باترون دو باز دو بونطالون نحطوه هنا. عندي تاني حبيت ان جوب، حبيت موديل، حبيت ندير دي جوب. الحاجه الاولى اللي لازم نديرها سي لي جوب، لا جوب دو باز. هذه لا جوب دو باز، هذا التصغير تاع لا جوب دو باز درتو بالمسطره تاع التصغير. في اول درس تاع الباترون حنوري لكم كيف ديروا هذا التصغير avec les mesures، هذه دي mesures réelles مي مصغرينهم. واش نديرو هنا؟ عندي اون جوب دو باز، عندي ان دومي دو، عندي ان دومي دوفون، النص تاع لو دو ونص تاع لو دوفون. و هذا تاني فيه اسمهم هادو دي بانس كيما هادو اللي راهم في لو بونطالون. ندير شويه تشوفوا هادو قلنا دي بانس. عندي ان دومي دوفون، ان دومي دوفون. وشنو هذا؟ هذا سي لو كوتي، هذا سي لو ميليو تاع لو دوفون، الوسط تاع لو دوفون تاعنا. هذا تاني سي لو دو، هذا لو كوتي او باين مدور شويه هنا صافي من جهه لي هونش مدور سور لو كوتي. وهذا لو ميليو دو. حبيت ندير نيمبورط كيل جوب لازم قبل تكون عندي هاد لا باز. ودوكا حبيت حاجه تاع لو، حبيت حاجه تاع لو que ça soit un gilet, une veste classique, un gilet, une veste classique, un top, un petit top ou même une robe. حبيت وحده من هادو اللي قلت على لي فيتمون اللي قلت عليهم. لازم يكون عندي ان كورساج دو باز، لازم يكون عندي un corsage de base. C'est quoi un corsage de base? La base en général c'est le corps moulé. C'est quoi le corps moulé? Ok, ça veut dire ما فيش aisance، يديك soit على le corps. Le corsage de base ou là le buste de base. En général le corsage de base يبدا هنا يحبس هنا في لا طاي à peu près تبان لكم. هادو لي هونش، هادي لا طاي، هذا لو ميليو. اون جينيرال قلت لكم لو بوست يحبس هنا. كاين ان بوين لازم نهضر عليه تاني، بلي لي باترون كي ندير ان باترون توجور نبداو افيك لا مواتي دو باترون، que ça soit la moitié de devant ou la moitié de dos ou la moitié de dos ou la moitié de devant. Toujours نص. هنا تاني هنا درت une moitié, un demi dos, un demi devant. وعلاش نديرو توجور نص؟ خاطش لو تيسيو هو اللي يتحط اون دو، ça facilite la tâche et نربح الوقت. au lieu ندير un devant complet ندير la moitié برك، يساعدني نربح الوقت كي نحطو ونفصلو. ما نوصلوش الفصال دوكا. المهم بلي ان باترون دو باز توجور سور نديرو لا موitié تاعو. اوكي هاد لو بوين نعاودو نهضرو عليه. نتوما دوكا لازم تشدو برك بلي عندي chaque fois نبدا لي باترون surtout pour les débutants نبدا ندير la moitié de patron, surtout le patron de base toujours avec la moitié. On travaille avec la moitié de patron, moitié de devant, moitié de dos. Le coursage moitié de devant, moitié de dos. نهضروا شويه على هذا قلنا لو كورساج دو باز. كاين هذا لو كورساج دو باز وكاين نوع اخر من الكورساج دو باز. عندك هذا لو كورساج. واش هي لا ديفيرونس انتر هادو وهادو؟ هنا عندنا دي بانس، هنا دي بانس نقول لكم اسمهم هادو لي بانس. هذه لا بانس دو تاي
هذه لا نقولوا لها لا بانس ديبول ولا لا بانس دو بواترين، كل واحد كيف يسميها، شاك ميثود كيف تسميها. وعندي تاني هذا لو دوفون، هذا لو دو. واش فيه بانس دو تاي، بانس هاد الصغيره اللي فوق يقولوا لها بانس دوموبلات، بانس دو تاي بانس دوموبلات، هاد صغيره. عاود هذه بانس دو تاي بانس ديبول ولا بانس دو بواترين. هذا لو كورساج avec pince ولا compliqué كما يقولوا له. هذا un coursage sans pince ولا un coursage simple. هنا ترماركيو بلي ما عنده حتى pince. هذا لو devant وهذا لو دو. دوكا لو كنحطهم لو دو لو دو لو devant لو devant. هذا ما فيه حتى pince، هذا فيه دو pince. هذا ثاني ما فيه حتى pince وهذا فيه دو pince. مكتاه نستخدم ولا نستعمل هذا، مكتاه نستعمل هذا. دوكا الا حبيت حاجه سانتري، حبيت حاجه سانتري avec des découpes avec des empiècements des vestes، حاجه كاع اللي تجيك حبيتيها تجي اجوستي سور لو كور، ندير بهذا، نشد هذا ندير عليه تحويلات دي ترانسفورماسيون باش ندير به حاجه سامبل. الا حبيت حاجه سامبل ما فيهاش دي بانس ولا دي ديكوب، دوك نحط لكم دي فوتو على هاد لي موديل. حبيت حاجه سامبل، بالك اون روب كافتون، بالك اون روب دو ميزون، اون روب حجاب، اون ليكات حجاب، même un gilet simple. نقدر نutiliser، je vais utiliser هذا le patron simple. صافي لازم حاجه سامبل. ندي هذا حاجه كما يقولوا لها كومبليكي، ندي هذا. هادو لي كورساج، هذه لا جوب. دوكا واش مازال لا مونش تاني تكون عندها اون مونش دو باس. هذه لا مونش دو باس، هذه لا مونش دو باس، دي لا مونش دو باس، patron de la manche de basse. فيه un dos la moitié هذه pour le dos، la moitié هذه pour le devant. نحطها هنا. دوكا هادو كاع لي باز اللي كاينين عندي. n'importe quel vêtement نشوفو لازم يكون عندي هادو باش نقدر نديرو رابيدمون sans difficulté. نديرو sans des difficultés، نديرو رابيدمون خاطش عندي اون باز. جوست نزيدلو برك quelques transformations باش نديرو. هادو هما لي باترون دو باز، un patron de base. Donc en comme ça veut dire un patronage. هذا un patron de base، donc des patrons de base. donc ندير لكم un patronage. نشد لا مونش هذه لا مونش دو باز باش ندير اون مونش هذيك سامبل كاع لي تلقايها بارتو. باش ندير لا مونش سامبل لازم ندير لها quelques transformations، تحويلات باش تخرج لي هذه لا مونش. في حبس لي لا كاميرا ما على باليش وعلاش. نكملوا وين كنا. هادو كاع لي باز ما تقدريش تلبسيهم سون ايزونس. ايزونس شنو هو؟ هذيك الزياده اللي تخليك اليز في لو فيتمون، هذاك هو ليزونس. ولي ترانسفورماسيون تاني يخلوك تلبسي حاجه اليز كونفورطابل. لو فيتمون يولي كونفورطابل، ماشي كي تلبسي حاجه هكذا تجيك سانتري تجينيك لوجيكمون تجينيك صافي تسحقي ان ايزونس. هذيك الزياده اللي تزيديها اللي نزيدوها بور لو باترون دو باز باش يجينا لو فيتمون بيان. لو باترون دو باز هذا لو باتروناج.
لو باترون دو باز لو باتروناج. الحاجه الاولى واش تروماركيو فيه بلي عنده هذا لو 1 سنتيم اللي راكم تشوفوه هنا، هذا سي لي فالور دو كوتور، لا مارج دو كوتور كيما يقولوا لها. هذه لا باز، زدت لها لا مارج دو كوتور وزدت لها شويه ايزونس، زدت لها لي فالور دو كوتور. هذا ان باتروناج، هذا ان باترون دو باز. pour un patron وحده ماشي un patron de base هو هذا مي سون لي فالور دو كوتور. لو كنحيلو هادو لي فالور دو كوتور يولي ان باترون نورمال، ني دو باز ني باتروناج، يولي ان باترون نورمال. نزيدو نشوفو، نزيدلو باك لي فالور. نقولو بعض المصطلحات كلكو تيرم في الدومين لونغاج اندستريال. عندي هذا لو دوفون، هذا الوسط تاع الامام، لو ميليو دوفون. هذه لي مونشور يسموها لي مونشور، وهذا وين يتحط لو كو الرقبه، هذا لونكولور. هذه ليبول يسموها ليبول. نتوما اللي ما تعرفش هادو لي تيرم ما تقوليش ما نعرفهمش ولا نو، سي تعرفيهم دوكا راكي تعلميهم نورمال عادي. لونكولور ليبول، هادي يقولوا لها، كاين يقولوا لها لونتورنور ولا لي مونشور. مي اون جينيرال لي مونشور، انا عندي لي مونشور هي هادي اسموها لي مونشور. هذه لي مونشور، هذه اللي تخيط مع هذا. هذه لونتورنور، هذه لا طاي لي هونش. نورمالمون تبان لكم ميم بور لي ديبيوتون، سي تكونسونطري شويه تفهميها. هذا لو دو، هذا لونكولور دو، ليبول دو، لي مونشور دو. دا لو قلبي تاع لي هونش. واش قلنا ثاني؟ هنا نروحو لا جوب، هذه لا ليني دي هونش، لا طاي، وهذه لا لونغور تاع لا جوب. قلنا من قبيله هذا لو ميليو تاع لو دوفون. الدرس تاع اليوم خلاص. واش حبيت نقول لكم اللي سقساوني على الوقت اللي راح نحط فيه لي فيديو. pour l'instant j'ai pas encore décidé. صافي نتوما اكتيفيو برك هذيك لا كلوش اللي راهي قدام تحت لا فيديو باش توصلكم لا فيديو اون فوا بارطاجيها توصلكم ديريكتومون. بيان سور حندير وقت اكزاكت كي نديسيدي الوقت نقول لكم عليه. وثاني ما تنساوش تدعموني، وميرسي على الدعم مرة واحدة أخرى. ميرسي على الدعم اللي دعمتوني، ونخليكم. ميرسي.